Alors l'exercice 2, soit la matrice AM avec M appartenant à R, c'est-à-dire M scalaire. M ici, donc M ici. Alors la question 1 et 2 هما نفسهم la question ديال l'exercice 1 يعني نفس la méthode غادي نستعملوهم باش نحلو la question 1 et la question 2. Bien. Alors la question 1, عندنا la matrice AM avec M appartenant à R. Déterminer les valeurs propres de la matrice AM. Donc la méthode donc الطريقه الاتيه اللي كنستعملوا ديما هي البولينوم كاركتيرستيك اللي كتساوي البولينوم كاركتيرستيك ديال لا ماتريس AM est égal à par définition هي déterminant ديال لا ماتريس AM moins x fois l'identité qui est égal à déterminant ديال هاد لا ماتريس هذا. Bien. Alors d'après les calculs donc غادي ديروا الديتيرمينون تاع لا ماتريس غتلقاو باللي polynôme caractéristique de la matrice AM est égal à هادشي. Bien. Alors, pour trouver les valeurs propres, alors غادي نحلو هاد l'équation polynôme caractéristique est égal à 0. Bien. Pour que le polynôme caractéristique est égal à 0, alors il faut que x est égal à m plus 1, ou bien x est égal à m plus 2, ou bien x est égal à m. Bien. Alors les racines du polynôme caractéristique de AM, ce sont les valeurs propres. Alors, lambda 1 est égal à m, lambda 2 est égal à m plus 1, lambda 3 est égal à m plus 2. Alors, les trois valeurs propres, ce sont distinctes. Bien. La question dernière est déterminer les sous-espaces propres associés à les valeurs propres. Bien. Par définition, شنو هو l'espace propre ديال lambda 1 هو lambda 1 هو m. قلت لكم خاصنا نلقاو دي فيكتور اللي كيحققوا لنا هذا الشرط هذا هنا ديزولي a majuscule c'est-à-dire la matrice A, c'est-à-dire A fois V est égal à M. هذه عندنا la valeur propre lambda 1 fois V, c'est-à-dire غادي نحلو هاد l'équation هاد l'équation هادي est égal à deux systèmes. matrice A هو هذا matrice AM هذا الفيكتور تاعنا V M fois V. Bien. هادو système est égal à ce système. Bien. avec هنا M fois X M fois Y M fois Z. alors هنا عندنا MX وهنا M fois X غادي يمشيو لينا غتبقى لنا 2X moins 2Y est égal à 0. هنايا عندنا MY est égal à MY يعني غتمشي لينا M حيت غير هو عدد M راه عدد جوج ولا ثلاثة غادي نحيدو تبقى لنا Y est égal à Y. وهنايا غتمشي لنا M fois Z مع M Z بقى لنا هنا Z يعني X moins Y plus Z égal à 0. Bien. alors هنا عندنا Y est égal à Y وهنا X est égal à Y يعني هنا X est égal à Y يعني Z est égal à 0 يعني X مشي هنا ما بقى لنا Z est égal à 0. alors le vecteur ديالنا X Y Z اللي هو الفيكتور V غنعوضو X ب Y و Y هو نفسه Y و Z est égal à 0. alors Y fois le vecteur V1. alors c'est quoi l'espace E1, l'espace propre de la valeur propre M? c'est exactement le vecteur ديال V1. شكون هو V1 هو هذا الفيكتور هذا. نفس الطريقة غادي نديروها بالنسبة لسو اسباس بروبر اسوسي ا لامدا 2. عندنا او لامدا 2 اتيكالا شنو هي لامدا 2 هو ام بلس 1 هو الغاسين ام بلس 1 كي اتيكالا هاد لونسومبل يعني صادي غادي نحلو هاد ليكواسيون هادي ا فوا الفيكتور في هادي هي لا فالور بروبر ام بلس 1 فوا في. الوغ ا فوا في يعطينا دو سيستيم وهنا ام بلس 1 فوا في في هو اكس ايكغيك زد. الوغ غتمشي لينا هنايا اكس بلس 1 فوا ام بلس 1 فوا اكس غتمشي لنا تبقى لنا هنا اكس ها هي تبقى لنا اكس اكس موان 2 زيكغيك تيكالا 0 الوغ اكس تيكالا 2 زيكغيك. مزيان. هنايا غتمشي لينا ام ايكغيك مع ام ايكغيك تبقى لنا ايكغيك تيكالا 0. هنايا غتمشي لنا هادي مع هادي تبقى لنا اكس تيكالا ايكغيك وعندنا ايكغيك تيكالا 0 الوغ اكس تيكالا 0 c'est-à-dire que x تيكالا y تيكالا 0. Bien. Alors le vecteur ديالنا x y z
عندنا x est égal à 0 y est égal à 0 z est égal à quoi est égal à z parce que z هنا ما عندناش. alors إلا عملنا ب z تعطينا le vecteur 0 0 1. alors c'est quoi le seul espace propre au lambda c'est exactement le vecteur ديال v2 v2 شنو هو هذا le vecteur هذا. bien اشنا هو e lambda 3 يعني le seul espace propre ديال le vecteur propre lambda 3 اللي هو m plus 2 c'est-à-dire غادي نحلو هاد l'équation هادي matrice A fois V est égal à la valeur propre fois V. alors l'équation est égale à ce système là. bien عندنا m plus 2 fois x غتمشي لينا مع هادي بقى لنا 2y est égal à 0 alors y est égal à 0 إلا y est égal à 0 مشات لنا l'équation بقى لينا هنا y est égal à 0 هنايا m plus 1 وهنا غتمشي لنا بقى لينا هنا z يعني x est égal à z. bien alors le vecteur ديالنا x y z est égal à quoi عندنا x est égal à z ها هو عوضناه عندنا y est égal à 0 و z يبقى هو z. alors z إلا عملنا ب z تعطينا le vecteur 1 0 1 c'est-à-dire quoi que le seul espace propre associé à la valeur propre lambda 3 qui est égal à 1 plus 2 alors est égal à le vecteur v3. c'est quoi v3 هو هذا الفيكتور هذا اللي لقينا هنايا. مزيان on passe à la question 2. la question 2 كتقول لك est-ce que la matrice AM est diagonalisable sur R. اشنو قلت لكم باش واحد الماتريس يكون diagonalisable alors خاص تكون بولينوم كاركتيرستيك ساندي ويكونوا لي سو اسباس بروب كيساويو لا ميتيبليسيتي دو الفالور بروب. alors واش عندنا هنايا بولينوم كاركتيرستيك واش ساندي ولا لا؟ نرجعوا للبولينوم كاركتيرستيك. هادي هي البولينوم كاركتيرستيك ديالنا كتقال لو برودوي دي بولينوم دو دوغري 1 وعندنا لي راسين هما كلهم سو سون دي راسين في ار. الوغ بولينوم راها ساندي. بيان وعندنا تو لي سو اسباس بروبر عندهم ان فيكتور ديمونسيون تاعهم اي تيغال 1. بيان الوغ عندنا البولينوم الي ساندي وعندنا الديمونسيون ديال لي سو اسباس بروبر او لامدا 1 هو فيه واحد لو فيكتور 1 يعني تيغال 1 وعندنا لا ميتيبليسيتي تاعو تيغال 1 ديال لا فالور بروبر. même chose pour ce espace propre lambda 2, même chose pour dimension de ce espace propre pour lambda 3. alors عندنا جوج ديال الشروط تحققوا alors AM est une matrice diagonalisable. question B déterminer la matrice P inversible. خاص يكون inversible تلك كيحقق لنا هذا الشرط هذا. هاد الماتريس P moins 1 fois AM fois P غيكون يساوي لنا واحد الماتريس diagonalisable. diagonale matrice diagonale. donc soit عندنا هاد لا باز V1 V2 V3 هادو هما لي فيكتور بروبر هادو سو سون اون باز دو 3 باسكو ما كايناش شي ليزون بيناتهم ما يمكنش تلقى هنايا V1 كتكتب على شكل V2 بلس V3 مثلا هادو سي اون باز. الوغ لا ماتريس بي ديالنا هو الماتريس اللي كيتكون من لي فيكتور V1 V2 V3. بيان هذا الماتريس هذا ديتيرمينون ديفيرون دو زيرو باسكو هذه est une base. alors c'est quoi الماتريس دياغونال دي ام هو اكزاكتومون لا ماتريس اللي كاينين في الدياغونال تاعو لي فالور بروب. عندنا لي فالور بروب هما ام ام بلس 1 ام بلس 2. بيان غادي نمشيو لا كيستيون 3. دونك 3 قال لك calculer لنا la matrice A-2 à la puissance n pour toute n appartenant à n étoile. عندنا هنايا -2 c'est-à-dire زينا هاد m هادي وعوضناها ب -2. قال لك calculer ليا A-2 à la puissance n. bien calculer A-2 à la puissance n quel que soit n appartenant à n étoile. alors عندنا m هنا كما قلت لكم كتساوي -2 c'est-à-dire الا مشينا عوضنا m في لا ماتريس ب -2 غيعطينا هاد لا ماتريس هذا. الا مشيتو عوضتو في لا ماتريس am عوضتو m ب -2 غيعطينا هاد لا ماتريس. بيان وعندنا دابخي لا كيستيون بريسيدون شنو عندنا دي ام
est égal à P moins 1 fois AM fois P. يعني عوضنا هنا M بموان 2 قعدنا هنايا موان 2 هنا AM موان 2 غيعوضونا هنا غيولي بلاصة هنا M موان 2 وهنا موان 2 بلس 1 كيكالا موان 1 موان 2 بلس 2 تيكالا 0. بيان داكشي اللي درنا هنايا دي نتاع موان 2 تيكالا بي موان 1 فوا ا فوا موان 2 فوا بي تيكالا هنا موان 2 موان 1 تيكالا هنا 0. مزيان الوغ اشنو كيساوي لنا لا ماتريس ا موان 2 ا موان 2 ضربنا هنايا في بي باش يمنا بي فوا بي موان 1 تيكالا ليدونتيتي ضربنا هنا في بي يعطينا ليدونتيتي ضربنا هنايا في بي موان 1 باش يعطينا ليدونتيتي باش يبقى لنا لا ماتريس ا موان 2 يعني ضربنا هنا في بي غنضربو هنا في بي ونضربو هنا في بي موان 1. بيان يعني la matrice A-2 ou exactement la matrice P fois la matrice D-2 fois P à la puissance moins 1. Alors, c'est quoi? On a pris A-2 la puissance N. C'est-à-dire que la puissance N هو هنا la puissance N. وهنا غتدخلنا هاد la puissance غتدخل لنا la matrice diagonale N. c'est-à-dire par définition كاينه démonstration ديالها. Par définition, on a P matrice inversible dans la matrice diagonale. Alors, la matrice de la puissance n, ou exactement la matrice diagonale de la puissance n fois P fois P moins 1. Bien. Alors, on a la matrice P. On a la matrice D-2. On a la matrice D-2 finalement. D-2 هو هذا la matrice هذا. إذا la puissance n, غيعطينا diagonale تاعو la puissance n. عطينا la puissance n, moins 1 la puissance n, 0 la puissance n. Bien. ها هو la matrice ديالنا P. كنا لقيناه d'après la question précédente. هذا هو la matrice D-2 la puissance n. كما قلت لكم اللي عيط هو matrice diagonale. Alors la puissance ديالو هو exactement la puissance ديال la partie diagonale. C'est-à-dire moins 2 la puissance n, moins 1 la puissance n, 0 ici la puissance n est égale à 0. وشنا هو la matrice P moins 1. هنا لا ماتريس بي موان 1 خاصنا نكالكوليوها. دونك يمكن لكم تكالكوليوها باي ميثود بغيتو سواء بلا ميثود دو غوس او بيان تيغالا 1 سور ديتيرمينون دو بي فوا ترونسبوزي داكو ماتريس. يمكن لكم تحسبوها حيت سهله وغتلقاوه بلي كيساوي لنا هاد الماتريس هذا. راه عندنا بي تحسبوا ليه الانفيرس تاعو يعطيك هاد الماتريس هذا. الوغ من بعد غديروا لو برودوي ماتريسيال نتاع هذا فوق هذا من بعد هذا الشيء اللي لقيتو نضربوه في هاد لا ماتريس بي موان 1 وغتلقاو هاد لا ماتريس هذا. الوغ ا موان 2 لا بيسونس ان هو اكزاكتومون هاد لا ماتريس. بيان نمشيو لا كيستيون 4. عندنا soit les suites réelles xn yn zn qui définit par هادو السيستيم هذا. عندنا هادو السيستيم هذا وعندنا x0 est égal à 1 و y0 est égal à 1 و z0 est égal à moins 1 وكنوطيو un هو le vecteur xn yn zn pour tout n appartenant à n. La question ديالنا هي montrer que un est égal à la matrice A-2 fois la puissance n fois E0. Bien. يعني quel que soit n appartenant à n étoile. يعني غادي نمونطريو هادي par récurrence. غادي نمونطريوها par récurrence. Bien. Bien. قال لك montrer que n est égal à A-2 puissance n et 0 quel que soit n appartenant à n. عطانا في المعطيات بلي un هو le vecteur xn yn zn. alors شنو هو le vecteur un plus 1 يعني غادي يولي لنا n plus 1 n plus 1 n plus 1 يعني xn plus 1 yn plus 1 zn plus 1. وشنو هو لا ماتريس ديالنا A-2 هو اكزاكتومون هاد لا ماتريس هذا راه لقيناه. بيان عطاونا هادو السيستيم هذا. هادو السيستيم هذا لاحظتوه مزيان شنو هو هادو السيستيم. هاد لي فيكتور هادو سون اكزاكتومون ان بلس 1 هو هذا هو هاد لو فيكتور هذا وهاد لابارتي هادي هي اكزاكتومون لا ماتريس A-2 فوا لو فيكتور ان اللي هو هذا. نعاود
هادو السيستيم هذا هو اكزاكتومون هذا هو لو فيكتور يو ان بلس 1 وهاد لابارتي هادي هو لا ماتريس ا موان 2 فوا يو ان. الا ضربتي لا ماتريس ا موان 2 فوا يو ان غيعطينا هاد لابارتي هادي. بيان. وعندنا هنا كيلكو سوا ان ابارتونون ا ان ايطوال. ستادير الى مثلا هنا n2 u2 est égal à a-2 fois u1. Donc هذا السيستيم هذا il est équivalent que un درنا هنا n غادي نديرو هنا n-1 درنا هنا n-1 غنديرو هنا n-2 etc. Bien. دابا هادشي tout ça ce sont des remarques. دابا كنغوماركيو. alors باقي ما مونطريناش دابا هادي دابا حنا تنغوماركيو دابخي سميتو دابخي المعطيات اللي عطاونا في التمرين. عندنا u1 plus 1 est égal à a-2 fois u1. هذا لو سيستيم هذا. بيان. قلت لكم راه هادشي راه ايكيفالون لهادشي باسكو عندنا كيلكو سوا ان ابارتون ان طوال. الوغ a-2 ها هي اشنو كتساوي لنا u لي n هي a-2 fois u لي n-1. بيان. c'est-à-dire a-2 alors a-2 à la puissance 2 fois u1-1. بيان. غادي نمشيو عطينا نعوضو هاد u1-1 اش كتساوي لنا هي لا ماتريس a-2 فوا u1-2 ونبقاو غاديين بحال هكا حتى الاخير حتى غنلقاو a-2 à la puissance n fois u1. عندنا هنايا كيلكو سوا n appartenant à n étoile. الوغ اشنو لقينا بلي u1 plus 1 هو اكزاكتومون هادي اكزاكتومون a-2 à la puissance n fois u1. يعني هادشي اللي لقينا. بيان. يعني شنو لقينا هادي u1 plus 1 est égal à la matrice a-2 la puissance n fois le vecteur u1 وعندنا le vecteur i0 هو le vecteur x0 y0 z0 est égal à 1 1 moins 1. هادو عطاونا في المعطيات. مزيان. alors la question اللي عطاونا هي montrer que un est égal à a-2 la puissance n fois i0. هادي هي la question ديالنا. هاد لا كيسيون غادي نمونطريوها بار ريكيرونس. هنايا عطاونا كيلكو سوا ان ابارتونون ا ان ايطوال يعني غادي نبداو ب ان تيغال 1 ماشي 0. الوغ عندنا u1 دونك بار ريكيرونس يعني غادي نسيبوزيو بور ان تيغال 1 نشوفو بلي واش فغي ابري اون سيبوزيو بلي un راه فغي ونمونطريو بور un بلس 1. بيان. عندنا u1 est égal à quoi est égal à moins 2 à la puissance n fois i0. puissance هنايا n égale à 1 donc est égal à 1. c'est-à-dire quoi هو le vecteur هو la matrice a-2 fois i0. علاش pour n est égal à 1 u1 il est vrai حيت رجعنا للسيستيم ديالنا هنايا وعوضنا n par 0 غنلقاو هنايا 0 0 0 يعني صديق هو لا ماتريس ديالنا a0 a-2 fois i0 اللي هو x0 y0 z0. بيان. يعني تحققت لينا pour n تيغال 1 alors ça 0. alors on suppose que un est égal à ça est égal à la matrice a-2 la puissance n fois i0. On suppose que vrai, on montre pour un plus 1 est égal à ça. Il a montré هادشي donc راه صافي سالينا. alors on a عندنا هادي اللي لقينا قبيله ديك لا غومارك اللي لقينا قبيله عندنا un plus 1 est égal à ça et on a u1 est égal à هادشي اللي لقينا هنا في u1. alors un plus 1 est égal à غنعوضو هنا u1 بهادشي غنعوضو بهاد لابارتي هادي هذا هو u1 كي تيغال كوا هنايا a-2 لا بيسونس n plus 1 هذا هو الماتريس هنايا بيسونس 1 دونك n plus 1 fois i0. alors مونطرينا بلي un plus 1 est égal à a-2 la puissance n plus 1 fois i0. alors ça il est vrai. bien. La question B هي on déduire que xn, yn, zn en fonction de n. On déduire هاد le vecteur xn, yn, zn en fonction de n.
Alors, d'après la question précédente, عندنا UN est égal à la matrice A-2, la puissance n fois I0, quel que soit n appartenant à n étoile. مزيان عندنا هادشي. وعندنا le vecteur UN هو le vecteur xn, yn, zn. وعندنا I0 هو le vecteur A1 1. وعندنا la matrice A-2 la puissance n راه هو هاد la matrice هذا اللي كنا حسبناه. مزيان. الوغ دابخي هاد لا كيسيون هادي باش شنو هو ان نعوضو هادشي بهاد لو سيستيم نعوضوه. شنو هو يو ان؟ هو الفيكتور اكس ان يكريك ان زد ان، هو هاد الفيكتور هذا. لا ماتريس ا موان دو لا بيسونس ان راه هو هذا عوضناه هنايا، ولو فيكتور اي زيرو هو الفيكتور ان موان زان. وغنديرو لو برودوي ماتريسيال مع الفيكتور غنلقاو هادي، وغادي تمشي لينا هاد انسامبليف مشي لنا هادي مع هادي بقى لنا هاد لو فيكتور. الوغ اكس ان يكريك ان زد ان كيساوي لنا هادشي. دونك فان ديكزيرسيس 2.